أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قاعدة في معرفة غريبه. بۈگۈن كەلگەن دەرسىمىز بولسا، ئەس-سەييىد مۇھەممەد ئەلەۋى مالىكى رەھىمەھۇللا يازغان القواعد الأساسية في علوم القرآن دېگەن بۇ كىتابچىنىڭ قۇرئانى كەرىمنىڭ ئىچىدىكى يات سۆزلەرنى، غەرىب، يات سۆزلەرنى مەنىلىرىنى بىلىش ھەققىدىكى بىر قائىدە. قۇرئانى كەرىمدە بىر يات سۆزلەر كەلگەن. بۇ يات سۆزلەر دېگەنلىكتىن، يەنى بۇ سۆزنىكى قۇرئانى كەرىمنىڭ بالاغەت پاساھىتىگە تەسىر يەتكۈزىدىغان دەرىجىدە يات ئەمەس، بەلكى يەنى قۇرئانى كەرىمنىڭكى بوسۇغىسىنىڭ ئۈستۈن ئىكەنلىكىنى. بوسۇغىسىنىڭ ئۈستۈن دېگەن گەپ، يەنى كەلگەن، كەلگەن مەسىلەن كەپلام تەرجىمە قىلالمايدىغانلىقىنى، ئەرەب بولغىنى ئۈچۈنلا تەرجىمە قىلالمايدىغانلىقىنى، بەلكى بۇ مۇشۇنداق سۆزلەرنى كەلتۈرۈش ئارقىلىق بۇ قۇرئانى كەرىمنىڭ مەنىسىنى چۈشىنىش ئۈچۈن ئالاھىدە بىر ئۇستازغا، پەقەتلا كىتابتىنلا تېپىۋالغىلى بولمايدىغانلىقىنى، ئالاھىدە بىر ئۇستازغا، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن نەقىل قىلىپ، رىۋايەت قىلغان ئالاھىدە بىر ئۇستازغا ياكى ئەرەبلەرنىڭكى شېئىر توپلاملىرىنى ھەممىنى بىلىدىغان، ئەرەب تىلىغا ئىنتايىن ماھىر، پىششىق بولغان، لۇغەت، قامۇس بىلىملىرىگە پىششىق بولغان، گىرامماتىكا بىلىملىرىگە پىششىق بولغان ئۇستازلاردىن ئۆگىنىش ئارقىلىق ئۇندىن كېيىن مەنىسىنى بىلەلەيدىغان بولۇش ئۈچۈن قىلىنغان بىر ئېگىز بوسۇغا، يەنى نېمە، تەئەللۇم، ئۆگىنىش ۋە ئۆگىتىش، ئۇستاز ۋە شاگىرت دېگەن بىر نەرسىنىڭكى شەكىللىنىش ئۈچۈن قويۇلغان بىر بوسۇغا ئەمدى بۇ. مەسىلەن، ئانداق بىر ھېچ بىكاردىن بىكارغا مەنىسى بىلگىلى بولمايدىغان سۆزنى قاپ قويسا، بۇ دېگەندە بولمايدۇ، پاسات بولمايدۇ. ئەمما ئىزدەنسە، ئۇستازلاردىن ئۆگەنسە، مەنىسىنى بىلگىلى بولىدىغان. ئەمما كەپلام تەرجىمە قىلسا، بىلگىلى بولمايدىغان مۇنداق قۇرئان سۆزلىرى بار. مۇشۇنداق سۆزلەرگە قانداق مۇئامىلە قىلىمىز؟ بۇنى قانداق بىلىمىز، بۇنىڭ مەنىلىرىنى؟ ئاخىرىدا ئۆتۈپ كېتىمىزمۇ، خۇددى ئايەت مۇتەشابىھ ئايەتلەردىن ئۆتۈپ كەتكەندەك ئۆتۈپ كېتەمدۇق ياكى بۇنى بىر ئىزدىنىپ مەنىلىرىنى تاپامدۇق ياكى ئۆزىمىز يۈزەكى تەرجىمە قىلىپ، كاللىمىزغا كەلگەن بويىچە تەرجىمە قىلىپ كېتەمدۇق؟ مۇشۇنى بىز كۆرسىتىۋاتىدۇ مۇسەننىپ رەھىمەھۇللا. دەيدۇكى، الغريب هو اللفظ الذي يحتاج إلى البحث عن معناه في اللغة. غەرىب دېگەن نېمە؟ غەرىب دېگەن ئەسلى يات دېگەن گەپ. لۇغەت مەنىسى نېمە؟ يات. غەرىب دېگەن مۇساپىر، يات دېگەن گەپ مەنىسى. ئەمما ما ئىستىلاھتىكى، ما كىتابنىڭ ئىستىلاھىدىكى مەنىسى بولسا، غەرىب دېگەن هو اللفظ الذي يحتاج إلى البحث عن معناه في اللغة. غەرىب دېگىنىمىز، بۇنىڭ مەنىسىنى بىلىش ئۈچۈن لۇغەتتە، يحتاج إلى البحث عن معناه في اللغة. بۇنىڭ مەنىسىنى بىلىش ئۈچۈن لۇغەت بىلىملىرىدە، لۇغەت بىلىملىرىدىن ئىزدىنىش ئېلىپ بېرىشقا ئېھتىياجلىق بولۇنىدىغان لەپز، سۆز، غەرىب سۆز دەپ ئاتىلىدۇ. لۇغەتلەردىن، ئەرەب تىلى دىۋانلىرىدىن ئىزدىنىشكە، تەكشۈرۈش ئېلىپ بېرىشقا، تەتقىقات ئېلىپ بېرىشقا ئېھتىياج چۈشىدىغان سۆزلەر نېمە؟ غەرىب دەپ ئاتىلىدۇ. ومرجعه، ئەمدى بۇ غەرىب سۆزلەرنىڭكى مەرجىئى، مەنبەسى، يەنى مۇراجىئەت قىلىنىدىغان مەنبەسى، بۇنىڭ مەنىسىنى بىلىش ئۈچۈن مۇراجىئەت قىلىنىدىغان مەنبە بىرىنچى نەقىل. يەنى پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن، ساھابىلاردىن شۇ ئايەتنىڭكى ھەققىدە كەلگەن تەپسىرلەرنىڭكى شەرھ ئىزاھلىرى، تەپسىرلىرى. بىرىنچىسى نەقىل. والكتب المصنفة، شۇ ھەقتە، يەنى غەرىب ئايەتلەرنىڭ تەپسىرى ھەققىدە نەقىل يولى بىلەن، سەمئ يولى بىلەن قىلىنغان، تەپسىر قىلىنغان، شۇ ھەقتە يېزىلغان كىتابلار. وينبغي الاعتناء به. بۇنىڭغا ئالاھىدە كۆڭۈل بۆلۈش مۇھىم، لايىق بولىدۇ. بۇنىڭغا مۇشۇ ئايەت، قۇرئان كەرىمنىڭ غەرىبلىرى، غەرائىبۇل قۇرئان، غەرىبۇل قۇرئان دەپ مۇشۇ ھەقتە يېزىلغان كىتابلارغا ئالاھىدە كۆڭۈل بۆلۈپ، شۇ ھەقتىكى، شۇ ساھەدىكى پەندىكى يېزىلغان كىتابلارغا مۇراجىئەت قىلىش، بۇنىڭكى مەنىنى بىلىشتىكى بىرىنچى ئاچقۇچ. ئىمام بەيھەقى ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ ئەنھۇنىڭ ھەدىسىدىن مەرپۇ يولى بىلەن چىقىرىپ مۇنداق دېگەن: أعربوا القرآن والتمسوا غرائبه. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ ئەنھۇ دېگەنكەن، أعربوا القرآن، قۇرئانغا ئېراب بېرىڭلار دېگىنى، يەنى قۇرئاننىڭكى مەنالىرىنى چۈشىنىپ ئوقۇڭلار. قۇرئاننىڭ مەنالىرىنى تەدەببۇر قىلىپ، ئويلىنىپ، چۈشىنىپ، تېگىگە يېتىپ ئوقۇڭلار. والتمسوا غرائبه. قۇرئان كەرىمنىڭ غەرىب مەنىلىرىنى، يەنى يات سۆزلىرىنى ئىزدەڭلار، يات سۆزلىرىنى مەنىسىنى بىلىش ئۈچۈن نېمە؟ ئىزدىنىڭلار، تەلەپ قىلىڭلار دەيدۇ. ئۆتۈپ كەتمەڭلار شارقىراپ تۇرسۇن. ۋە بەيھەقى، ئىمام بەيھەقى ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇمانىڭ ھەدىسىدىن مەرفۇ تەرزىدە مۇنداق چىقارغان: من قرأ القرآن فأعربه، كىمكى قۇرئاننى ئوقۇسا، قۇرئانى كەرىمدىكى مەنالىرىنى چۈشىنىپ، تېگىگە يېتىپ ئوقۇسا، كان له بكل حرف 20 حسنة دېگەن، ھەر بىر ھەرپكە 20 ياخشىلىق، ھەر بىر ھەرپنىڭ بەدىلىگە 20 ياخشىلىق بولىدۇ. كىمكى قۇرئانى كەرىمنى ئېرابسىز ئوقۇسا دېگەن، يەنى قۇرئانى كەرىمدىكى مەنالىرىنى چۈشەنمەي، تېگى-تەكلىرىگە يەتمەي ئوقۇسا، كان له بكل حرف 10 حسنات. ئۇنىڭغا ھەر بىر ھەرپكە 10 ياخشىلىق بولىدۇ دەيدۇ. ئەمدى والمراد بإعرابه، بۇ يەردىكى مۇشۇ ھەدىستىكى ئېراب بىلەن ئوقۇسا دېگەندىكى ئېرابتىكى مۇراد مەقسەت بولسا، معرفة معاني ألفاظه، يەنى قۇرئانى كەرىمنىڭ لەپزىلىرىنىڭ، سۆزلىرىنىڭ مەنىلىرىنى بىلىش دېگەن بولىدۇ. وليس المراد به، بۇنىڭ بىلەندىكى بولغان مۇراد، الإعراب المصطلح عليه، يەنى گىرامماتىكىشۇناس، نەھۋىچى ئۆلىمالارنىڭ كۆز قارىشىدىكى، ئىستىلاھىدىكى ئېراب ئەمەس. يەنى پەتھە، رەفئ، نەسب، جەر، پائىل، مەفئۇل دېگەن بۇ ئېراب ئەمەستۇر. نېمىشقا؟ وهو ما يقابل اللحن. بۇ نەھۋىچى گىرامماتىكا ئالىملىرىنىڭ كۆز قارىشىدىكى، ئىستىلاھىدىكى ئېراب دېگەن نېمە؟ لەھەنگە قارىمۇ قارشى كېلىدىغان نەرسە. لەھەن دېگەن گىرامماتىكىلىق خاتالىق. مەن مەسىلەن، مەفئۇلنى رەپئ ئوقۇپ قويسام، دارابە، نېمە، دارابتۇ زەيدۇن دەپ ئوقۇسام، دارابتۇ زەيدۇن دەپ ئوقۇسام، نېمە، ماۋۇ لەھەن بولىدۇ. گىرامماتىكىلىق خاتالىق. مۇمكىن، دارابتۇ زەيدۇن دەپ ئوقۇساممۇ ئوخشاش. پائىلنى نەسب ئوقۇسام، مەسىلەن، دارابە زەيدۇن ئەمرەن، دارابە زەيدۇن ئەمرەننى دارابە زەيدەن ئەمرەن دەپ ئوقۇسام، لەھەن بولىدۇ، گىرامماتىكىلىق خاتالىق. مەپئۇلنى پەش ئوقۇسام، دارابتۇ زەيدۇن دەپ يەنە گىرامماتىكىلىق خاتالىق بولىدۇ. بۇ يەردىكى دېمەكچى بولغىنىمىز بۇ ئەمەس دېمەكچى. نېمىشقا بۇ ئەمەس؟ نېمىش؟ لأن القراءة مع فقده ليست قراءة ولا ثواب فيها. چۈنكى گىرامماتىكىنىڭ ئىستىلاھىدىكى گىرامماتىكىلىق ئېراب يوق ھالەتتە قۇرئاننى ئوقۇش بولسا، ئۇ قىرائەت ھېسابلانمايدۇ. قىرائەت ئەمەس ئۇ. ولا ثواب فيها، ئۇنىڭدا ھېچبىر ساۋابمۇ يوق. بەلكى تېخى، ئەگەر قەستلەپ، قەستەنلىك بىلەن خاتا ئوقۇغان بولسا، ئېغىر گۇناھكار بولىدۇ تېخى. ساۋاب يوق ئۇنىڭغا. ئەمما بىزنىڭ دېمەكچى بولغىنىمىز، مەقسىتىمىز نېمە؟ بۇ يەردىكى ئەرەبىي قۇرئان دېگەن قۇرئان كەرىمدىكى مەنالىرىنىڭ، لەپزىلىرىنىڭ مەنىلىرىنى بىلىپ ئوقۇڭلار. يەنى سۆزلۈكلىرىنىڭ مەنىلىرىنى بىلىپ ئوقۇڭلار. ۋە والتمسوا غرائب، يات سۆز مەنىسىنى بىلگىلى بولمايدىغان. مۇشۇ والتمسوا غرائب دېگەنمۇ شۇنى بىزگە چۈشەندۈرۈۋاتىدۇ بىرسىنىڭ مەنىسىنى. يات سۆزلىرىنى، يەنى قۇرئان كەرىمنىڭ مەنىسىنى بىلگىلى بولمايدىغان يات سۆزلەرنى ئاقلاپ ئۆتۈپ كەتمەي، شۇ ھەقتە يېزىلغان، يەنى قامۇس، مۇئجەم، تەپسىر كىتابلىرىغا قاراپ، مەنىسىنى بىلىپ ئىزدىنىڭلار دېگەن بۇ. قۇرئان كەرىم پەقەتلا مۇشۇ بىر كۈندە 100 تامام قىلىش، 30 تامام قىلىش بىلەن چۈشكەن كىتاب ئەمەس. تەبىئىي تىلاۋەت قىلىش كېرەك، ئەمما تەدەببۇر بىلەن، تەپەككۇر بىلەن، مەنىلىرىگە يېتىش بىلەن ئاندىن كېيىن تىلاۋەت قىلىش كېرەك. بىزگە يەنە بىر جۈملىنى دەۋاتىدۇ مۇسەننىپ، ئەسكەرتىپ. وعلى الخائض في ذلك. ئەمدى، خوش، بىز قۇرئاننى نېمە قىلىدىغان بولدۇق؟ تېگى تەكتىنى بىلىپ، مەنىسىنى بىلىپ ئوقۇيدىغان بولدۇق. يات سۆزلەر ھەققىدە ئىزدىنىدىغان بولدۇق، ھە؟ وعلى الخائض. مۇشۇ ساھەگە شۇڭغۇغان. يەنى خائىض دېگەن گەپ دېڭىزدىكى سۇغا شۇڭغۇغان دېگەن بولدى. يەنى بىر ساھەگە چوڭقۇر چۆككەن دېگەن گەپ. يەنى قۇرئان كەرىمدىكى يات مەنىلىرىنى تەتقىقات قىلىش ئۈچۈن شۇ يات سۆزلەرنىڭ تەتقىقاتىغا شۇڭغۇغان ئادەم، شۇنىڭغا كىرىشكەن ئادەمگە لازىم بولغان نەرسە نېمىدۇر؟ التثبت والرجوع إلى كتب أهل الفن دېگەن گەپ، يەنى وعدم الخوض بالظن. بىرىنچى، التثبت، مۇقىمداش، يەنى ئېيتماقچى بولغان مەنىسىنى، ئاشۇ يات سۆزنىڭ مەنىسىنى تازا ياخشى مۇقىمداپ ئېيتىش. ئاندا گۇمان بىلەن ئېيتماسلىق. تەسەببۇت دېگەن گەپ ئۇنى مۇستەھكەم، مۇشۇنىڭ مەنىسى 100% مۇشۇغۇ دەپ، ئىشەنچلىك ساھەلەردىن دەلىل ئىسپات توپلاپ بولغاندىن كېيىن ئاندىن مەنە ئېيتىش. ۋە رۇجۇ، بۇ ھەقتە مۇشۇ ساھەنىڭ، مۇشۇ پەن ئەھلىنىڭ كىتابلىرىغا مۇراجىئەت قىلىش. يەنى، مەسىلەن، قىشلىقتا يالغايلاغ يوق، يازلىقتا جۇڭگو كىيىۋالماي، يەنى مۇشۇ ساھەدە، مۇشۇ قۇرئان كەرىمنىڭ غەرىبلىرى ھەققىدە يېزىلغان كىتابلارنى مۇراجىئەت قىلىش. ھەدىستىن باشقا، ھېلىقى نورمال لۇغەت كىتابلىرىنى ئىزدەپ تاپماي ئۇنى. يەنى نورمال لۇغەت قامۇسىنى ئەمەس، بەلكى مەخسۇس قۇرئان كەرىمنىڭ يات سۆزلىرى ھەققىدە يېزىلغان مۇئجەملەر دېمەكچى. شۇنى ئىزدەش كېرەك. تەپسىر ياكى شۇ ھەقتە. بۇ ئاندا ئادەتتىكى نورمال قامۇستىن چىقمايدۇ. وعدم الخوض بالظن. گۇمان بىلەن بۇ ساھەگە كىرىشمەسلىك، بۇ ساھەگە شۇڭغۇماسلىق. يەنى بىر مۇقىملىماس، ئوبدان تەسەببۇت قىلماي تۇرۇپ، ئوبدان ئۆزىنى مۇقىملىماي تۇرۇپ، گۇمانىي كۆز قارىشى. بۇنىڭ مەنىسى مېنىڭچە مۇنداق بولارمىكى، ئانداق بولارمىكى دەپ مەنە ئېيتماسلىق كېرەك. ئەبەدەن. فهؤلاء الصحابة، يەنى مانا بۇ ساھابىلەر، وهم العرب، ئۇلار بولسا ئەرەبتۇر. العرباء دېگەن ئەرەبنىڭ ئەرىپى، ئەسلى ئەرەبتۇر. وأصحاب اللغة الفصحى، پاساھەتلىك تىلنىڭ ئىگىلىرىدۇر. ومن نزل القرآن عليهم، قۇرئان كەرىم ئۇلارغا چۈشكەن زاتلاردۇر. وبلغتهم، قۇرئان كەرىم ئۇلارنىڭ تىلى بىلەن چۈشكەن ئەرەبلەردۇر. توقفوا في ألفاظ لم يعرفوا معناها. مۇشۇنداق دەرىجىسى، مەرتىۋىلىرى ئۈستۈن بولغان ساھابىلەرمۇ قۇرئان كەرىمنىڭ مەنىلىرىنى بىلەلمىگەن، مەنىلىرىنىكى ياكى مەنىلىرىنى بىلەلمىگەن لەپزىلەر ھەققىدە، لەپزىلەردە توختاپ قالدى. ئۆزىنى توختىتىۋالدى. لەپزىلىرىنى بىلەلمەيدىغان مەنىلەر كەلسە، ھە، مەيلى مەنە ئېيتىۋاتايچۇ دەپ گۇمان بىلەن مەنە ئېيتماستىن جىم توختاپ تۇرۇۋالدى. فلم يقولوا فيها شيئا. بۇنىڭدا ئۇلار ھېچنېمە دېمىدى. ھېچقانداق بۇنىڭغا مەنە ئېيتىپ ھېچقانداق گەپ قىلمىدى. شۇ قۇرئانى كەرىمگە پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەرقانداق ئادەم مەن دېمىگەن گەپنى مېنى دېدى دەپ ماڭا نىسبەت بەرسە، ئۇنى دوزاختا تەييارلاپ قويدى دېگەن يەردە. قۇرئانى كەرىمدە ئاللا تائالا دېمىگەن، دېمەكچى، دېمىگەن مەنىنى مۇنداق دەپ قويسا، ئۇنىڭ ئورنى نېمە بولا؟ بۇنى ئويلاش كېرەك. وأخرج أبو عبيد، أبو عبيد في الفضائل. فەزائىل دېگەن كىتابىدا ئىبراھىم ئەت-تەيمىدىن رىۋايەت قىلىپ چىقارغانكى، شۇنداق چىقارغانكى، ئەبۇ بەكرى سىددىق رەزىياللاھۇ ئەنھۇ ئاللا تائالانىڭكى قەۋلىدىن سوئال قىلىندى. يەنى مۇنۇ قەۋلىدىن، وفاكهة وأبا. ئەبەسە سۈرىسىدىكى وفاكهة وأبا دېگەن سۈرىسىدىكى مۇشۇ ئايەتتىن سوئال قىلىندى. فقال، ئەبۇ بەكرى سىددىق رەزىياللاھۇ ئەنھۇ دېدىكى، أي سماء تظلني أو أي أرض تقلني إن أنا قلت في كتاب الله ما لا أعلم. ئەبۇ بەكرى سىددىق رەزىياللاھۇ ئەنھۇ دېدىكى، ماڭا، ئەگەر مەن ئاللا تائالانىڭ كىتابىدا مەن بىلمەيدىغان نەرسىنى دەيدىغان بولسام، ناۋادا دەيدىغان بولسام، ماڭا قايسى ئاسمان سايە سالا، مېنى قايسى زېمىن كۆتۈرە، تحملني دېگەن بولدى. مېنى قايسى زېمىن ئۈستىدە كۆتۈرۈپ تۇرا، مېنى قايسى ئاسمان ماڭا سايە سېلىپ تۇرا، يەنى مېنى ئاللانىڭ ئازابىدىن مېنى كىم قۇتقۇزالايدۇ؟ دېمەكچى بولغىنى، مەن ھەرگىزمۇ، ھەرگىزمۇ ئەقلىم بار ئىنسانمەن، ئاللا تائالانىڭكى كالامىدىن مەنىسى بىلمىگەن سۆزلەردىن مەنە ئېيتمايمەن دەۋاتىدۇ. دېمەكچى بولغىنى، وفاكهة وأبا دېگەن تەپسىرشۇناسلار مەنە ئېيتقان. لېكىن ئەبۇ بەكرى سىددىق رەزىياللاھۇ ئەنھۇغا، يەنى تەسەببۇت، يەنى 100% يول بىلەن بۇ ئايەتنىڭكى نېمىسىنى، يا رەسۇلۇللاھنىڭ تەپسىرىنى ئاڭلىمىغان، ئۆزى ھەم كۆرمىگەنلىكى ئۈچۈن توختاپ تۇرغان. بۇنداق دېگەنلىك بۇنىڭ مەنىسى يوق، مەنە ئېيتىش خاتا دېگەنلىك ئەمەس. بەلكى ئەگەر ئىشەنچلىك يوللار بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن رىۋايەت ئاڭلىغان بولسا، ياكى ئەرەبنىڭ شېئىر توپلاملىرى، دىۋانلىرىدىن ئىشەنچلىك ئەرەبلەرنىڭكى ئاغزىلىرىدىن بۇنىڭ مەنىسىنى ئاڭلىغان بولسا، بۇ تەرجىمە قىلسا بولىدۇ. خۇددى ئىبن ئابباس رەزىياللاھۇ ئەنھۇ قىلغاندەك. ئەمما ھېچقانداق بىر دەلىلى بولماستىن تۇرۇپ مەنە ئېيتىش بولمايدۇ. مەسىلەن، فاكهة وأبا دېگەندە، فاكىھە دېگەن مېۋە-چېۋە. ئاللا تائالا بىزگە مېۋە-چېۋىنى چىقىرىپ بەردۇق. أبا دېگەننى يەنى ئىنسانلار يەيدىغانغا مېۋە-چېۋە، ھايۋاناتلار يەيدىغانغا ئوت-چۆپ. أبا دېگەن سامان دېگەنلەرمۇ بار. ئوت-چۆپ، يەنى يەم-خەشەكلەر. ھايۋاناتلارنىڭ، مال-چارۋىلارنىڭ يەيدىغان يەم-خەشەكلىرى، ئوت-چۆپلىرى دەپ مەنە قىلغان، يەنى تەپسىر جالالەيندە مۇشۇنداق مەنە ئېيتىلغان مەسىلەن. وأخرج، ئەمدى كىم، يەنى مۇشۇ تەخرىجنى چىقارغان كىم؟ ئەبۇ ئۇبەيد. ئەبۇ ئۇبەيد ئەنەس رەزىياللاھۇ ئەنھۇدىن رىۋايەت قىلىپ چىقارغان. ئەنەس رەزىياللاھۇ ئەنھۇدىن رىۋايەت قىلغانكى، ئۆمەر ئىبن خەتتاب رەزىياللاھۇ ئەنھۇ بىر كۈنى مۇنبەر ئۈستىدە مۇنۇ ئايەتنى ئوقۇدى. وفاكهة وأبا دېگەن ئايەتنى ئوقۇدى. فقال، ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ دېدىكى، هذه الفاكهة. فاكىھەنى بىلىمىز، مانا بۇ فاكىھە، مېۋە. مېۋە-چېۋىنى بىلىمىز. قد عرفناها، ئۇنى بىز بىلىپ بولدۇق. فما الأب؟ ئۇنداقتا ئەب دېگەن نېمە؟ شۇنداق دېدى، ثم رجع إلى نفسه. ئاندىن كېيىن ئۆزىگە قايتىپ مۇنداق دېدى: إن هذا لهو الكلف يا عمر. بۇ ئاللا تائالا تەكلىپ قىلمىغان نەرسىگە ئۆزۈڭنى زورلاشتى، ئەي ئۆمەر. ئۆزۈڭنى مەجبۇرلاپ زورلاش بۇ، دەپ دەرھال ئۆزىگە قايتتى. بىلەلمىسەڭ سەن نېمە قىلسۇن زورلاپ ئۇنى بىلىپ، دەپ شۇ ئۆزىگە قايتتى. دېمەكچى بولغىنى نېمە يەردە؟ بۇنى بىلمەڭ دېمەكچى ئەمەس. مەقسەت، يەنى يەنى ئەگەر سىزدە ئىشەنچلىك ساھەدىن بولغان بىر دەلىل ئىسپات بولمىسا، مەنە ئېيتمىسىڭىزمۇ بولىدۇ. توختىۋېلىش كېرەك دېمەكچى. ۋە يەنە مۇشۇ ئەبۇ ئۇبەيد مۇجاھىدنىڭ يولىدىن ئىبن ئابباس رەزىياللاھۇ ئەنھۇمادىن رىۋايەت قىلىپ چىقارغانكى، ئىبن ئابباس رەزىياللاھۇ ئەنھۇما مۇنداق دېدى: كنت لا أدري ما فاطر السماوات حتى أتاني أعرابيان يختصمان في بئر. مەن قۇرئانى كەرىمدىكى فاتىر السماوات دېگەننىڭ مەنىسىنى تاكى مېنىڭ قېشىمغا ئىككى ئەرابىي بىر قۇدۇق ھەققىدە داۋالىشىپ قېلىپ كەلمىگۈچە، كەلگەنگە قەدەر بىلمەيتتىم. فاتىر السماوات والأرض دېگەننىڭ مەنىسى، فاتىرنىڭ مەنىسىنى مەن بىلمەيتتىم. قاچان بىلدىم؟ تاكى ئىككى ئاشۇ سەھرالىق ئەرابىينىڭ ئىككىسى بىر قۇدۇقنى تالىشىپ ئىككىسى داۋالىشىپ كەپتىكەن، شۇ چاغدا بىلدىم دەيدۇ. قانداق بىلگەن دېسە، فقال، يەنى ئۇ ئىككىسىنىڭ بىرى مۇنداق دېدى: أنا فطرتها دېدى. أنا فطرتها دېسە قالاپسام، ئىككىسى تالىشىپ تۇرۇپ، بىرسى نېمە دېدى؟ أنا فطرتها دېدى. يقول، يەنى دېمەكچى، مەندىكى فطرتها دېگەن نېمە، نېمە؟ ماۋۇ نېمىنىڭ ئەتف تەپسىر دەيمىز، ياكى نېمە، تەپسىر. فطرتها، فقال أحدهما أنا فطرتها، أي يقول أنا ابتدأتها دېمەكچى. يەنى نېمە دېمەكچى ئىدى ئۇ؟ مەن بۇ قۇدۇقنى مەن باشتا كولىدىم دېمەكچى. بۇ قۇدۇقنى مەن باشتا كولىدىم. ابتدأتها دېمەكچى. دېمەك، فاتىر دېگەن، يەنى مۇبتەدىئ دېگەن. فاتىر السماوات والأرض دېگەن گەپ، ئاسمان زېمىننى ئەڭ باشتا ياراتقان دېگەن گەپ، يەنى ئاللا تائالادىن ئىلگىرى بىر كىم ئاسمان زېمىننى ياراتمىغان. ئاسمان زېمىن يوق ئىدى. ئاللا تائالادىن كېيىنمۇ بىر كىم ياراتمىغان، ئىلگىرىمۇ بىر كىم ياراتمىغان، ئەڭ باشتا ياراتقان دېگەن گەپ، يەنى ھېچبىر ئەندىزىسىز، ھېچبىر چېرتيوژسىز، ھېچبىر سەۋەبسىز، ھېچبىر، مەسىلەن، ئاللا ئىنساننى ئابى مەنىدىن ياراتتى دېدىما؟ ئادەم ئەلەيھىسسالامنى تۇپراقتىن ياراتتى دېدىما؟ ئاسمان زېمىننىچۇ؟ ئاللا تائالا تۇپراقتىن، ئابى مەنىدىن ھېچقانداق بىر سەۋەبسىز ياراتتى دېگەن گەپ. باشتا ياراتتى دېگەن گەپ، يەنى ھېچقانداق بىر سەۋەبسىز ياراتتى دېگەن گەپ. وأخرج ابن جرير، ئىبن جەرىر ئەت-تەبەرى رەھىمەھۇللا، سەئىد ئىبن جۇبەير رەزىياللاھۇ ئەنھۇدىن رىۋايەت قىلىپ چىقارغان. أنه سئل، سەئىد ئىبن جۇبەير رەزىياللاھۇ ئەنھۇ ئاللا تائالانىڭ وحنانا من لدنا دېگەن ئايىتى ھەققىدە سوئال قىلىندى. فقال، سەئىد ئىبن جۇبەير رەزىياللاھۇ ئەنھۇ دېگەنكى، بۇ كاتتا تابىئىي، ئىبن ئابباس رەزىياللاھۇ ئەنھۇ تالىپى. سألت عنها ابن عباس رضي الله عنه. مەن ئۇنى بۇ ھەقتە وحنانا من لدنا دېگەن ئايەتنىڭكى تەپسىرى ھەققىدە ئىبن ئابباس رەزىياللاھۇ ئەنھۇدىن سورىدىم. فلم يجب فيها شيئا. فلم يجب فيها شيئا. ئىبن ئابباس رەزىياللاھۇ ئەنھۇ بۇ ئايەتنىڭ تەپسىرى ھەققىدە ھېچنېمە دەپ بەرمىدى دەيدۇ. وأخرج الفريابي. فىريابى چىقارغانكى، حدثنا إسرائيل، بىزگە ئىسرائىل ھەدىس سۆزلەپ بەردى. بىزگە سىماك ئىبن ھەرب ئىكرىمەدىن رىۋايەت قىلىپ ھەدىس سۆزلەپ بەردى. ئىكرىمە ئىبن ئابباس رەزىياللاھۇ ئەنھۇمادىن رىۋايەت قىلدى. ئىبن ئابباس رەزىياللاھۇ ئەنھۇما مۇنداق دېدى: كل القرآن أعلمه إلا أربعة. مەن قۇرئان كەرىمنىڭ ھەممىسىنى بىلىمەن، پەقەتلا تۆت سۆزنى بىلمەيمەن. بىرى غىسلين. غىسلين دېگەن نېمە مەنىسىنى بىلمەيمەن. ئىككىنچىسى وحنانا، بۇنىڭ مەنىسىنى بىلمەيمەن. ئۈچىنچىسى أواه، بۇنىڭ مەنىسىنى بىلمەيمەن. تۆتىنچىسى الرقيم. مۇشۇلارنىڭ مەنىسىنى بىلمەيمەن دېگەن ئىدى. يەنى بىلمەيدىغاننى بىلمەيمەن دېيىش دېگەن ئىنتايىن كاتتا پەزىلەت، كاتتا ئىلىم. ھەممىنى بىلىمەن دەپ تۇرۇش ھەم ئاللاغا خاس، ھەممىنى بىلىش ئاللاغا خاس. لېكىن كېيىنكى رىۋايەتلەردە بەزى ئىبن ئابباس رەزىياللاھۇ ئەنھۇ بىلمەيمەن دېگەندە بۇنىڭ مەنىسى يوق دېگەنلىك ئەمەس. باشقىلار بىلگەن تەبىئىيكى، يوللىرى بار. شۇ بىر ۋاقىتتا بىلمەيمەن دېگەن بىر زاماندا، چۈشىنىڭلارمۇ؟ ئەگەر ئىبن ئابباس رەزىياللاھۇ ئەنھۇ بىلمىسە، ئابدۇللا ئىبن ئۆمەر بىلىدۇ، ئۇ بىلمىسە، ئابدۇللا ئىبن مەسئۇد بىلىدۇ، ساھابىلەر كۆپ. بىلىدىغانلار چىقىدۇ. فوائد معرفة الغريب. ئەمدى ئىلگىرىكى دەرسنىڭكى داۋامى بۇ ھەم. ئەمدى غەرىب، يەنى قۇرئان كەرىمنىڭ ئىلگىرىكى دەرسىنى خاتا چۈشىنىپ قالماڭ دەۋاتىدۇ. ئەمدى ئۇنداقتا بىز يات سۆزلۈك كەلسە، خۇددى مۇتەشابىھ ئايەتنى ئاقلاپ ئۆتۈپ كەتكەندەك ئۆتۈپ كېتىدىغان ئوخشايمىز دەپ قالماڭ دەيدۇ. بۇنى بىلىش كېرەك. يولى بىلەن بىلىش كېرەك. بۇنى بىلگەننىڭ پايدىلىرى بار دەيدۇ. يەنى قۇرئان كەرىمنىڭ يات سۆزلىرىنى بىلىشنىڭ پايدىلىرى دەيدۇ. معرفة هذا الفن للمفسر ضرورية. بۇ پەننى، يەنى قۇرئان كەرىمنىڭ يات سۆزلىرىنى بىلىش پېنىنى بىلىش مۇپەسسىر ئۈچۈن ئىنتايىن زۆرۈردۇر. قال في البرهان، ئىمام زەركەشى ئەل بۇرھان ناملىق كىتابىدا، مۇشۇ ئۇلۇمۇل قۇرئان ھەققىدە يېزىلغان كىتابلارنىڭ ئەڭ ياخشىسى ئىمام زەركەشى يازغان ئەل بۇرھان ناملىق كىتاب. ئىككى كىتاب يېزىلغان، مىسلىسىز ئەمدى. بىرى نېمە؟ ئەل بۇرھان، يەنە بىرى ئەل ئىتقان. ئىمام سۇيۇتى يازغان ئەل ئىتقان، ئىمام زەركەشى يازغان نېمە؟ ئەل بۇرھان. بۇ ئىككى كىتاب ئەمدى مۇشۇ ھەقتە يېزىلغان كىتابلارنىڭ ئىچىدىكى ئەڭ ئاشۇ يۇقىرى پەللىدە، يۇقىرى سەۋىيەدىكى، ھەقىقەتەن ئېسىل يېزىلغان كىتابلار. نېمە دېدى ئىمام زەركەشى؟ يحتاج الكاشف عن ذلك. ئەمدى قۇرئان كەرىمنىڭ يات سۆزلىرىنى بىلىش ھەققىدە شۇڭغۇپ، شۇنى كەشىپ قىلىۋاتقان ئادەم، قۇرئان كەرىمنىڭ يات سۆزلىرىنىڭ مەنىلىرىنى ئېچىۋاتقان ئادەم نېمىگە موھتاج بولىدۇ دېسە، لۇغەت ئىلمىنى بىلىشكە موھتاج بولىدۇ. يەنى قانداق جەھەتتىن؟ ئىسىم جەھەتتىن، پېئىل جەھەتتىن، ھەرپ جەھەتتىن. لۇغەت بىلىمىدىكى ئىسىملەرنى، پېئىللەرنى، ھەرپلەرنى بىلىشكە موھتاج. ئانداق بولغاندىكىن، فالحروف، ئەمدى ھەرپلەر، لقلتها، ھەرپلەرنىڭ ئاز بولغانلىقى ئۈچۈن گىرامماتىكىشۇناسلار ھەرپلەرنىڭ مەنىلىرى ھەققىدە سۆزلىگەن. ھەرپلەر ئاز بولغانلىقى ئۈچۈن نەھۋ كىتابلىرىدا، گىرامماتىكا كىتابلىرىدا ھەرپلەرنىڭ مەنىلىرىنى، باغلىغۇچىلارنىڭ مەنىلىرىنى سۆزلىگەن. ئانداق بولغاندىكىن، فيؤخذ ذلك من كتبهم. ھەرپلەرنىڭ مەنىلىرى نەدىن ئېلىنىدۇ؟ يەنى نەھۋ كىتابلىرىدىن ئېلىنىدۇ. وأما الأسماء والأفعال، ئەمما ئىسىملەر ۋە پېئىللەر بولسا، ئىسىملەر، پېئىللەرنىڭ مەنالىرى بولسا، نەدىن ئېلىنىدۇ؟ فتؤخذ من كتب علم اللغة. لۇغەت ئىلمى كىتابلىرىدىن ئېلىنىدۇ. يەنى قامۇس، قامۇسۇل مۇھىت، قامۇس فىروز ئابادى، يەنى قامۇسلاردىن ئېلىنىدۇ. لىسانۇل ئەرەب، مەسىلەن، تاجىل ئارۇس دەيدىغان كاتتا-كاتتا، ئەڭ كاتتا لۇغەت كىتابى نېمە دەيمىز ھازىرقى؟ لىسانۇل ئەرەب دەيمىز ھازىر. لىسانۇل ئەرەب ئەڭ بىرىنچى كىتاب. لۇغەت مۇنچە كىتابنىڭ ئىچىدىكى ئەڭ نوچىسى قالسا لىسانۇل ئەرەب. فتؤخذ من كتب علم اللغة، لۇغەت ئىلىم كىتابلىرىدىن ئېلىنىدۇ. خوش. قال السيوطي، ئاللامە سۇيۇتى رەھىمەھۇللا مۇنداق دېگەن ئىدى. وأولى ما يرجع إليه في ذلك، ئەمدى مۇشۇ قۇرئان كەرىمنىڭ يات سۆزلۈكلىرىنى بىلىش ھەققىدىكى مۇراجىئەت قىلىنىدىغان كىتابلارنىڭ ئەڭ ئەۋلاراقى ياكى يوللارنىڭ ئەۋلاراقى ما ثبت عن ابن عباس. يەنى بىرىنچى قىلىپ ئىبن ئابباس رەزىياللاھۇ ئەنھۇدىن ۋە ئىبن ئابباس رەزىياللاھۇ ئەنھۇدىن ئىلىم ئالغان ئەسھابىلىرىدىن سابىت بولغان نەرسىلەردۇر. تەپسىرلەر، ئەسەرلەردۇر. فإنه ورد، چۈنكى ئۇلاردىن، يەنى ئىبن ئابباس رەزىياللاھۇ ئەنھۇ ۋە ئۇلارنىڭ ساھابىلىرىدىن، ئىبن ئابباس رەزىياللاھۇ ئەنھۇ ھەمراھلىرىدىن ما يستوعب تفسير غريب القرآن، قۇرئان كەرىمدىكى يات سۆزلىرىنىڭ تەپسىرىنى ھەممىنى ئۆز ئىچىگە ئالغان، بالأسانيد الثابتة الصحيحة، سابىت بولغان، مۇقىم بولغان ۋە ساغلام بولغان سەنەدلەر بىلەن كەلگەن تولۇق تەپسىرلەر باردۇر. ئەمدى ئىبن ئابباس رەزىياللاھۇ ئەنھۇدىن كەلگەن بۇ تەپسىرلەردىن ئەڭ سەھىھىسى، يوللارنىڭ ئەڭ سەھىھىسى بولسا، ئىبن ئەبى تەلھەنىڭ يولىدىن كەلگىنىدۇر. ئىبن ئابباس رەزىياللاھۇ ئەنھۇدىن كەلگەن يوللارنىڭكى ئەڭ سەھىھىسى، ئەڭ سەھىھىسى قايسى؟ ئىبن ئەبى تەلھە. يەنى ئىبن ئابباس رەزىياللاھۇ ئەنھۇدىن ئىبن ئەبى تەلھە رىۋايەت قىلىپ كەلگەن يول بولسا، مۇشۇ ئەڭ سەھىھ يول. سىلەر ئىبن جەرىر تەبەرى، ئاللا نېسىپ قىلسا، ئىبن جەرىر ئەت-تەبەرى دېگەن تەپسىرنى ئوقۇساڭلار، مۇشۇ ئىبن جەرىر تەبەرى ھەر بىر تەپسىرنى قانداق رىۋايەت قىلىدۇ؟ سەنىدى، ئۆزىنىڭ سەنىدى بىلەن ئۇلاپ، ئىبن ئابباس رەزىياللاھۇ ئەنھۇ ساھابىغا، پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئۇلاپ بۇنداق رىۋايەت قىلىدۇ، سەنىدى بىلەن. شۇ چاغدا پالانىڭكى سەنىدى، پۇلان سەنىدى دەپ شۇنداق كەلتۈرىدۇ. مۇشۇ يەردىكى ئەڭ سەھىھ سەنەد، قايسى سەنەد؟ يەنى ئىبن ئابباس رەزىياللاھۇ ئەنھۇنىڭكى ئەبى تەلھە، ئىبن ئەبى تەلھەدىن رىۋايەت قىلغان سەنەد ئەڭ كۈچلۈك سەنەد، سەھىھ سەنەد بولىدۇ. وساق السيوطي، ئىمام سۇيۇتى ئۆزىنىڭ ئەل ئىتقان دېگەن كىتابىدا شۇنداق كەلتۈرگەنكى، جميع ما ورد من ذلك على وجه الإتقان والاستيعاب مرتبا على السور. يەنى ئىمام سۇيۇتى رەھىمەھۇللا ئۆزىنىڭ ئەل ئىتقان ناملىق كىتابىدا مۇشۇ ھەقتە كەلگەن ئىتقان، يەنى ئىنتايىن ئىخچاملانغان، پۇختىلانغان، ئىستىئاب دېگەن ھەممىنى ئۆز ئىچىگە ئالغان ھالدا كەلگەن مەسىلىلەرنى، مۇشۇ قۇرئان كەرىمنىڭ يات سۆزلۈكلىرىنى ھەققىدە كەلگەن مەسىلىلەرنى ھەممىنى مرتبا على السور دېگەن سۈرىلەرگە ئايرىپ، ھەممىسىنى سۈرە-سۈرە تەرتىپ بېرىپ، پالان سۈرىدىكى يات سۆزلەر، پالان سۈرىدىكى يات سۆزلەر، پۇستان سۈرىدىكى يات سۆزلەر دەپ سۈرە-سۈرىگە ئايرىپ، ھەممىنى تولۇق، يەنى پۇختا، ئىنتايىن ئىخچام ھالەتتە، ھەممىنى تولۇق كەلتۈرگەن ھالەتتە كەلتۈرگەن ئىدى. شۇڭا ئاللا نېسىپ قىلسا، ئەل ئىتقان دېگەن كىتابنى ئوقۇغىلى نېسىپ قىلىشى بەلكى مۇشۇ كىتابتىن كېيىن ماندىن كېيىن شۇنى ئوقۇشىمىز مۇمكىن. كيف يقع الغريب في القرآن؟ قۇرئان كەرىمدە يات سۆزلەر قانداق يۈز بېرىدۇ دەيدۇ. استشكل دخول الغريب في القرآن مع أن السلامة من الغرابة من شروط الفصاحة. قۇرئان كەرىمگە يات سۆزلەرنىڭ كىرىپ قېلىشى استشكل دېگەن بەزىلەر تەرىپىدىن مۇنداق مۈشكۈل ھېسابلاندى. نېمىشقا ئۇنداق بولىدۇ دەپ، مەسىلە دەپ قارالدى. شۇنىڭ بىلەن شۇنداق تۇرغۇلۇقكى، غېرىبلىقتىن سالامەت بولۇش دېگەن پاساھەتنىڭ شەرتلىرىدىن. سۆزنىڭكى غېرىب، يات سۆزلەرنىڭ كىرىپ قالماسلىقى پاساھەتنىڭ شەرتىدىن تۇرسا، قۇرئانى كەرىم دېگەن ئەڭ بالاغەت پاساھىتى يۇقىرى بىر كىتاب تۇرسا، قانداق بولاپ يات سۆزلۈكلەر كىرىپ قالىدۇ دېگەن بىر مەسىلە ئوتتۇرىغا قويۇلدى دەيدۇ. والقرآن أفصح الكلام، قۇرئانى كەرىم ئەڭ سۆزلەرنىڭ ئەڭ پاساھەتلىكى تۇرسا، قۇرئانى كەرىم مۇنداق يات سۆزلەردىن خالىي بولسا بولاتتىغۇ دېگەن مەسىلە كەپ قالسا، أجيب، بۇنىڭغا مۇنداق جاۋاب بېرىلدى. ئالىملار مۇنداق جاۋاب بەردى. بأن الغرابة لها معنيان. غارابەت دېگەننىڭ ئىككى مەنىسى بار. غېرىبلىق، ياتلىق، يات سۆز، ياتلىق، غېرىبلىق دېگەننىڭ ئىككى مەنىسى بولىدۇ. المعنى الأول، بىرىنچى مەنە بولسا، ئىشلىتىپ كۆنۈلمىگەن ياۋا سۆزلەرنى ئىشلىتىش. ئىشلىتىپ كۆنۈلمىگەن ياۋا سۆزلەرنى ئىشلىتىش. وهذا مما يخل بالفصاحة. بۇ پاساھەتكە تەسىر يەتكۈزىدىغان، خەلەل بېرىدىغان قاتار تۈردىن. ئەمدى ھېچكىم ئىشلەتمەيدىغان، ئېنىقلا ئىشلەتمەيدىغان ياۋا سۆزلەرنى ئىشلىتىپ قويۇش ماۋۇ پاساھەتكە تەسىر يەتكۈزىدۇ. ئەمما والمعنى الثاني، ئىككىنچى مەنىسى بولسا، غەرىب دېگەننىڭ ئىككىنچى مەنىسى، استعمال ما لا مدخل للرأي فيه. يەنى رەئينىڭ، كۆز قاراشنىڭكى كىرىش ئېغىزى بولمىغان سۆزلەرنى ئىشلىتىش. يەنى ئادەم ئۆزىنىڭكى رەئيىنى تىقالمايدىغان، يەنى كېتىپ، ئوقۇپ كېتىپ بېرىپ، ئۆز كۆز قارىشى بويىچە ئالدىكىنى قارىغاندا، ماڭىغان ئەھۋالغا قارىغاندا، مۇنداق مەنە ئېيتسام چۈشىدىغان ئوخشايدۇ دەپ مەنە ئېيتسا، ئۇقمايدۇ، توغرا بولمايدۇ. بەزەن يا قۇرئان كەرىم ئەرەبچە تىل دېگەندە بەزى يەردە، بەزەن يەنى كاللىمىزنى ئىشلىتىپ مەنە ئېيتىۋالساق بولىدۇ. يەنى ئالدىكىنى قاراپ تۇرۇپ، ھە، مانىڭ قارىغاندا، مانىڭ مەنىسى مۇنداق بولىدىكەن دەپ مەنە ئېيتىۋالسا چۈشۈپ قالىدۇ، چۈشىدۇ، چۈشىدۇ. ئەمما بەزى مانا غەرىب سۆزلەرنى ئولتۇرۇپ، بۇنىڭغا قارىغاندا، بۇنىڭ مانا مۇنداق مەنە ئېيتسام بولىدۇ دەپ چۈشۈرگىلى بولمايدۇ. يات بۇ. بۇنى چوقۇم نېمە قىلىش كېرەك؟ مەنبەگە تايىنىش كېرەك. ئىشەنچلىك مەنبەگە تايىنىش كېرەك. بەلكى بۇنىڭ مەنىسى نەقىلگە، يەنى ساھابىلاردىن كەلگەن تەپسىرگە ياكى تابىئىنلاردىن كەلگەن تەپسىرگە، نەقىلگە قايتىدۇ. مەسىلەن، قسورة للأسد. قۇرئان كەرىمدە فرت من قسورة دېگەن ئايەتتە قەسۋەرە دېگەننىڭ مەنىسى نېمە؟ ئەسەد، شىر. شىرغا نېمە دەپ كەلگەن؟ قەسۋەرە دەپ كەلگەن. مۇشۇ قەسۋەرە دېگەن سۆزمۇ نېمىدىن؟ من غريب القرآن. قەسۋەرە. وهذا النوع واقع في القرآن. ماۋۇ تۈرى قۇرئان كەرىمدە يۈز بەرگۈچىدۇر. وهو محتاج إلى البيان من أهل هذا الشأن. بۇ بولسا مۇشۇ شەن ئەھلىدىن، مۇشۇ قۇرئان كەرىمنىڭ غەرىب سۆزلىرىنى تەتقىق قىلىدىغان، شۇنى پىششىق بىلىدىغان، شۇ ھەققىدە ئىزدىنىش ئېلىپ بارىدىغان ئالىملارنىڭ بايان قىلىشىغا موھتاج. شۇلاردىن ئۆگىنىش كېرەك بۇنىڭ مەنىسىنى. دېمەك، مەسىلە دەپ بەردىم، بۇ بىر بوسۇغا دەپ، قۇرئان كەرىمنىڭ بوسۇغىسى. تالىپلار، ئۇستازلارنىڭ ئالدىدا تىز پۈكۈپ ئولتۇرۇپ ئوقۇشقا سەۋەبچى بولىدىغان سۆزلەرنىڭ بىرى. يات سۆزلۈكلەر. ئەبۇ بەكرى ئىبنى ئەنبارى رەھىمەھۇللا مۇنداق دېدى. قد جاء عن الصحابة، ساھابىلاردىن، تابىئىنلاردىن نۇرغۇنلىغان الاحتجاج على غريب القرآن ومشكله بالشعر. ساھابە ۋە تابىئىنلاردىن نۇرغۇن، نۇرغۇنىنىڭكى ياكى ئۇلاردىن نۇرغۇن قېتىم دېسەك بولىدۇ. ياكى ئۇلاردىن نۇرغۇنىنىڭ، نۇرغۇن قېتىم ئۇلارنىڭكى قۇرئان كەرىمنىڭ يات سۆزلىرىگە، مۈشكۈل سۆزلىرىگە بالشعر دېگەن ئەرەب دىۋان شېئىرلىرى بىلەن دەلىل كەلتۈرۈپ مەنە ئېيتقان مەسىلىدە ئىنتايىن كۆپ ئۇچرىغان. ئىبن ئابباس رەزىياللاھۇ ئەنھۇما مۇنداق دېگەن ئىدى: الشعر ديوان العرب. شېئىر دېگەن ئەرەبنىڭ دىۋانىدۇر. شېئىر ئەرەبنىڭ دىۋانى. دىۋان دېگەن شېئىر توپلىمى دېگەن گەپ، توپلام. فإذا خفي على، ئەگەر بىزگە قۇرئان كەرىمدىن بىرەر ھەرپ، يەنى بىرەر سۆزنىڭ مەنىسى دېگەن گەپ، بىرەر سۆز دېمەكچى. بىرەر سۆزنىڭ مەنىسى، بىرەر ھەرپ بىزگە مەخپىي بولۇپ قالسا، مەنىسى بىلىنمەي قالساق، ئاللا ئەززە ۋە جەللە ئەرەبنىڭ تىلى بىلەن چۈشۈرگەن قۇرئان كەرىمدىن، رجعنا إلى ديوانها دېگەن ئەرەبنىڭ دىۋانىغا قايتىمىز. شۇ ئاللا تائالا ئەرەب تىلى بىلەن چۈشۈرگەن قۇرئان كەرىم دېگەن گەپتىن بىر ئەجەم تىلىدا چۈشۈرگەن قۇرئان بارچىغۇ دېگەن گەپ بولمايدۇ. دېمەكچى بولغىنى، يەنى ئەرەب قۇرئان كەرىم ئەرەب چۈشۈرگەندىن كېيىن، ئەرەب تىلى بىلەن چۈشۈرگەن گەپتىن، ھە، دېمەك بىز بەزەن مەسىلىلەرنى ئەرەب تىلىنىڭ دىۋانلىرىغا قاراپ تاپساق بولىدىكەن دېگەن گەپ چىقىدۇ دەيدۇ. دەلىل، سۆزىگە دەلىلنى شۇ يەردىن تېپىۋاتىدۇ. ھە، فالتمسنا معرفة ذلك منه. شۇڭا بىز ئۇ ھەرپنىڭ مەنىسىنى ئاشۇ ئەرەبنىڭ دىۋانىدىن ئىزدەيمىز. ثم أخرج، ئاندىن كېيىن كىم؟ ئەبۇ بەكرى ئىبن ئەنبارى ئىكرىمەدىن ئىبن ئابباس رەزىياللاھۇ ئەنھۇ رىۋايەت قىلىپ مۇنداق چىقارغان. ئىكرىمەنىڭ يولىدىن چىقارغانكى، ئىكرىمە ئىبن ئابباس رەزىياللاھۇ ئەنھۇ رىۋايەت قىلدى. ئىبن ئابباس رەزىياللاھۇ ئەنھۇ مۇنداق دېدى: إذا سألتموني عن غريب القرآن، قاچانكى سىلەر مەندىن قۇرئان كەرىمنىڭ يات سۆزلىرىدىن سورىساڭلار، فالتمسوه في الشعر. ئۇنى ئەرەبنىڭ شېئىرلىرىدىن ئىزدەڭلار. فإن الشعر ديوان العرب. چۈنكى شېئىر دېگەن ئەرەبنىڭ دىۋانىدۇر. ئەرەبنىڭ سۆز توپلىمىدۇر. ئەمدى قۇرئانى كەرىمدە ئەرەب تىلىنىڭ غەيرى بىلەن يۈز بەرگەن غەرىب سۆزلەر بار. قۇرئانى كەرىمدە ھەممىسى ئەرەب تىلى بىلەن يۈز بەرگەنلىرىنى ئەرەب تىلىدىكى شېئىر توپلىمىدىن تاپىدىغان بولدۇق، شۇنداقمۇ؟ ئەمدى ئەرەب تىلىنىڭ غەيرى بىلەن كېلىپ قالغانلىرىنى قانداق قىلىمىز دېسە، اختلف الأئمة في وقوع المعرب في القرآن. ئەمدى ئىماملار بۇ ھەقتە قۇرئانى كەرىمدە ئەرەب تىلىغا يات تىللاردىن كىرىپ قالغان سۆزلەرنىڭكى يۈز بېرىشىدە ئىماملار ئىختىلاپ قىلىشتى. فالأكثرون منهم، ئۇلارنىڭ كۆپ قىسمى، مەسىلەن، ئىمام شافىئى، ئىبن جەرىر تابەرى، ئەبۇ ئۇبەيدە، قادى ئەبۇ بەكر، ئىبن پارىس دېگەندەك ئەڭ كاتتا جاھابىزەتۇل ئۇلەما، كۆپ سانلىق ئالىملار قۇرئانى كەرىمدە يات تىلدىن كىرگەن سۆزلەر يوق دېگەنگە مۇشۇ كۆز قاراشقا كەلدى. نېمىشقا ئاللا تائالا قۇرئانەن ئەرەبىييەن دېگەن قەۋلىنى ئىشلىتىدۇ. ۋە ئاللا تائالانىڭ ولو جعلناه قرآنا أعجميا لقالوا لولا فصلت آياته أأعجمي وعربي. ئەگەر بىز قۇرئانى كەرىمنى ئەجەمچە قىلغان بولساق ئىدۇق، ئۇلار مۇنداق دەيتتى، نېمە ئۈچۈن قۇرئانى كەرىمنىڭ ئايىتى تەپسىلىي بايان قىلىنمىدى؟ ئايا بۇ ئەجەمچە ۋە ئەرەبچە بولامدۇ؟ ئارىلاش بولامدۇ؟ دەپ مۇشۇنداق دەيتتى دېگەن ئايەتلەرنى دەلىل كەلتۈرۈپ تۇرۇپ، ھەتتا ئىمام شافىئى رەھىمەھۇللا قۇرئانى كەرىمدە ئەرەب تىلىنىڭ غەيرىدىن بىر شەيئى يۈز بېرىپ قالغان دېگۈچىگە ئاجايىپ قاتتىق ئىنكار قىلغان ئىدى. يەنى قاتتىق ئىنكار قىلغان ئىدى. ئانا بوش ئىنكار قىلمىغان ئىدى. ۋە ئەبۇ ئۇبەيدە مۇنداق دېگەن ئىدى. إنما أنزل القرآن بلسان عربي مبين. قۇرئانى كەرىم پەقەت ئوچۇق ئاشكارا بولغان ئەرەب تىلى بىلەن نازىل قىلىنغان. كىمكى قۇرئانى كەرىمدە ئەرەبچىدىن باشقا گەپ بار دەپ گۇمان قىلسا، ئۇ يامان چوڭ گەپ قىلىۋاتقان بولىدۇ. بەك ئېغىر گۇناھقا، ئىماندىن چىقىپ كەتمىسىمۇ ئىشقىلىپ بەك ئېغىر گۇناھقا دۇچار بولىدۇ، دەپ گەپ قىلغان ئىدى. ويقابل هذا، مۇشۇ سۆزنىڭ، يەنى مۇشۇ كۆپ سانلىقنىڭ كۆز قارىشىنىڭ قارىمۇ قارشىسىدا، ما جاء عن بعضهم من جواز وقوع ذلك. يەنى ئاشۇنىڭكى يۈز بېرىشىنىڭ جائىزلىقىدىن ئىبارەت، مەسىلەن، قۇرئانى كەرىمدە ئەرەبچە بولمىغان سۆزلەرنىڭمۇ يۈز بېرىپ قېلىشىنىڭ جائىزلىقىنى سۆزلىگەنلەر ھەم بار. وأن هناك ألفاظا غير عربية. نېمە دەپ دېسە، يەنى قۇرئانى كەرىمدە ئەرەبچە بولمىغان سۆزلەر ھەم بار. استعملها العرب، ئەرەب بۇ سۆزلەرنى ئىشلەتكەن وجرت مجرى الفصيح، پاساھەتلىك سۆزلەر ماڭىدىغان يەردە مېڭىپ كەتكەن. مەسىلەن، فوقع بها البيان، شۇنىڭ بىلەن ئەرەبلەر قۇرئان كېلىشتىن بۇرۇن ئىشلەتكەن سۆزلەر بولغاندىن كېيىن، قۇرئان كەرىمنىڭ بايانىمۇ شۇ ۋاقىتتا شۇ ئەرەبلەر ئىشلىتىپ كۆنگەن شۇ سۆز بىلەن چۈشتى، قۇرئان كەرىم ئايەت بولۇپ چۈشكەن ئىدى دەيدۇ. وقال آخرون، يەنە بىر پىرقىلەر مۇنداق دەيدۇ، كل هذه الألفاظ عربية صرفة. بۇ لەپزلەرنىڭ ھەممىسى ساپ ئەرەبچىدۇر. ولكن، بىراق لغة ئەرەب تىلى متسعة جدا، بەكمۇ كەڭرى تىلدۇر. ولا يبعد أن تخفى على الأكابر الجلة. ئەمدى ئۇلۇغ چوڭ ئالىملارغا بۇ ئەرەب تىلىنىڭكى قاتتىق كەڭرى بولغاندىكىن، كەڭرىلىكىدىن، ئەرەب تىلىنىڭ كەڭرىلىكىدىن بەزەن سۆزلەرنىڭكى ئەرەبچە ئەسلى بار ئىكەنلىكى مەخپىي بولۇپ قالغان بولۇشى مۇمكىن، يوشۇرۇن بولۇپ قالغان بولۇشى مۇمكىن. خۇددى ئىبن ئابباس رەزىياللاھۇ ئەنھۇماغا فاتىر، فاتىھ دېگەنلەرنىڭ مەنىسى مەخپىي بولۇپ قالغاندەك مۇمكىن، دەپ شۇنداق دېگەن ئىدى. ئىمام شافىئى رەھىمەھۇللا ئۆزىنىڭ ئەر رىسالە ناملىق ئۇسۇل ھەققىدە يازغان كىتابىدا دېگەنكى، لا يحيط باللغة إلا نبي. ئەرەب تىلىنى، بۇ تىلنى ياكى ھەر قانداق بىر تىلنى پەيغەمبەردىن باشقىسى كامىل ئىھاتە قىلىپ ئېلىپ، بىلىپ بولالمايدۇ دېگەن ئىدى. ۋە ئەبۇ ئۇبەيد قاسىم ئىبن سالام مۇنداق دېگەن ئىدى. والصواب عندي، مېنىڭ كۆز قارىشىمدا ئەڭ توغرىسى، أن هذه الأحرف، بۇ ھەرپلەرنىڭ أصولها، بۇنىڭ ئەسلى ئەجەمىي. بۇ سۆزلەرنىڭ ئەسلىسى ئەجەم تىلىدىن كىرگەن. كما قال الفقهاء، فۇقاھالار دېگەندەك. لكنها وقعت للعرب، بىراق بۇ ئەرەب تىلىغا كىرگەن بۇ. فعربتها بألسنتها، ئەرەبلەر بۇ سۆزلەرنى ئۆزىنىڭ تىلى بىلەن ئەرەبچىگە ئايلاندۇرۇۋەتكەن. وحولتها عن ألفاظ العجم، بۇنى ئەجەم تىلىدىن، ئەجەم سۆزلىرىدىن ئەرەب لەپزلىرىگە ئايلاندۇرغان. شۇڭا بۇ ئەرەبچە بولاپ كەتكەن دېگەن. ثم نزل القرآن، قۇرئان كەرىم مۇشۇ ئەرەبچە بولاپ كەتكەن ھالىتىدە نازىل قىلغان. نازىل قىلىنغان. وقد اختلطت هذه الحروف بكلام العرب. شۇنىڭ بىلەن، ھالبۇكى، بۇ ھەرپلەر ئەرەبنىڭ كالامى بىلەن ئارىلىشىپ كەتكەن. فمن قال، كىمكى بۇ ھەرپلەرنى ئەرەبچە دېسە، فهو صادق، بۇ راستچىل بولىدۇ. كىمكى بۇ ھەرپلەرنى ئەجەمچە دېسە، بۇمۇ راستچىل بولىدۇ. يەنى، دېمەكچى بولغىنى، ئەرەبچە دېگەنلەر، يەنى بۇ ئەسلى ئەجەمدىن كەلگەن، لېكىن ئەرەبلەر بۇنى قوبۇل قىلىپ، ئۆزىنىڭ تىلى قىلىپ ئىشلىتىپ، تەرەققىي قىلىدىغان قۇرئانى كەرىم شۇ بويىچە نازىل بولغان دېگەن بولىدۇ. ئەرەبچە دېگەنلەر شۇ دېسە، يەنى ئەرەبلەر ئۆزىنىڭ تىلى قىلىپ قوبۇل قىلىپ بولغاندىن كېيىن، ئىشلەتكەندىن كېيىن، ئەرەبنىڭكى تىلى ئەرەبچە دېسە يالغانچى بولمايدۇ. ومال إلى هذا القول، مۇشۇ قەۋلگە الجواليقي وابن الجوزي ۋە باشقا ئالىملار مۇشۇ قەۋلگە مايىل بولغان. وهذه أمثلة لتلك الألفاظ. مانا مۇشۇ تۆۋەندىكىلەر ئاشۇ لەپزلەرنىڭ مىساللىرىدۇر. مەسىلەن، قۇرئانى كەرىمدە أباريق وأباريق دەپ چىقىدۇ. ئەبارىق. ئەبارىق دېگەننى بىز نېمە دەپ، چۆگۈن، چەينەك دەپ مەنە ئېيتىمىز، مەسىلەن. حكى الثعالبي، سەئالەبى، بۇ شۇ فىقھۇل لۇغە دېگەن كىتاب، سەئالەبىنىڭ فىقھۇل لۇغە دېگەن كىتابتا نېمە دېگەن؟ أنها فارسية. ئەبارىق، ئىبرىق دېگەن ئەسلىسى پارس تىلىدىن كەلگەن دەيدۇ. وقال الجواليقي الإبريق فارسي معرب. ئىبرىق دېگەن ئەسلى پارسىي گەپ، پارسچە سۆز. ئەرەبچىگە ئۆزگەرگەن، پارس تىلىدىن ئەرەبچىگە كىرگەن دەيدۇ. ومعناه طريق الماء. بۇنىڭ مەنىسى، ئىبرىق دېگەن مەنىسى سۇ يولى. أو صب الماء على هينة. پارسچىدىكى مەنىسى سۇنى ئالدىرماي قۇيۇش دېگەن بولىدۇ. ئالدىرماي سۇنى قۇيۇش دېگەن بولىدۇ. ئىككىنچىسى، مەسىلەن، شۇ سۆزلەرنىڭ مەنىسى ئەب، ئەببە. ئەب دېگەن نېمە؟ قال بعضهم، بۇلارنىڭ بەزىسى، ئەب دېگەن مەنىسى هو الحشيش بلغة أهل الغرب. غەرب ئەھلىنىڭ لۇغىتى بىلەن نېمە؟ ئەببە دېگەن مەنىسى نېمە؟ ھەشىش، ئوت-چۆپ دېگەن گەپ. ماللار يەيدىغان، ھايۋاناتلار يەيدىغان ئوت-چۆپلەر. حكاه شيذلة، بۇنى شەيزەلە رىۋايەت قىلغان. شۇڭا ھازىر مۇشۇ ئوت-چۆپ دەپ مەنە ئېيتىمىز يەنە شۇنىڭغا. ئەبلىئى، ئەبلىئى دېگەن سۆز مەسىلەن. ئىبن ئەبى ھاتىم ئۆزىنىڭكى تەپسىرىدە چىقارغانكى، عن وهب بن منبهنى رىۋايەت قىلىپ، ئاللا تائالانىڭ قەۋلىدە، أبلعي ماءك دېگەن، سۈيۈڭنى ئەبلە قىلغىن دېگەن مەنىسى، قال بالحبش، بۇ ئەبلىئى دېگەن مەنىسى ھەبەش تىلىدا، ازدرديه، ازدرديه، ازدرد يزدرد دېگەن نېمە؟ يۇتتى دېگەن گەپ. سۇنى، بىر نەرسىنى ئۆزىگە يۇتتى، سىڭدۈردى دېگەن مەنىسى. يەنى، سۈيۈڭنى يۇتقىن دېگەن بولدى مەنىسى. ئەخلەدە دېگەن، ئەخلەدە دېگەن سۆز. ئەل ۋاسىتى نېمە دېدى؟ ئىرشاد دېگەن كىتابىدا أخلد إلى الأرض دەيدۇ، ئەي ركن. مايىل بولدى دېگەن گەپ. بالعبرية. زېمىنغا مايىل بولۇپ كەتتى، زېمىنغا بۇرۇلۇپ كەتتى دېدى. يەنى، ئىبران تىلىدا ركن، مال، مايىل بولدى دېگەن بولدى. ئەل ئەرائىك، ئەرائىك دېگەن حكى ابن الجوزي، ئىبن جۇزى في فنون الأفنان دېگەن كىتابىدا أنها السرر بالحبشة. ئەرائىك دېگەن ھەبەش تىلىدا سۇرۇر، سەرىر، كارىۋات دېگەن بولىدۇ. ئەرائىك دېگەن كارىۋات. ھەبەش تىلىدىن كەلگەن دەيدۇ. ئىستىبراق، ئىستەبراق. ئىبن ئەبى ھاتەم زەھھاك رىۋايەت قىلىپ چىقارغانكى، أنه الديباج الغليظ بلغة، تاۋار. تاۋار دۇردۇن، دۇردۇن دەيدۇ. يىپەك، شايى ئەتلەسنىڭكى قېلىنى. نېمە دەيدۇ؟ ئىستىبراق دەيدۇ. بۇ ئەجەم تىلى بىلەن، يەنى قېلىن يىپەك. قېلىن شايى ياكى قېلىن تاۋار دۇردۇنلارنى نېمە دەيدۇ؟ ئىستىبراق دەيدۇ، دەيدۇ. بۇمۇ ئەجەم تىلىدىن كەلگەن دەيدۇ. ئەسفار، ۋاسىتى دېگەنكى، فىل ئىرشاد دېگەن كىتابىدا، هي الكتب بالسريانية. يەنى سۇريان تىلىدا كىتاب دېگەن بولىدۇ، ئەسفار دېگەن. سۇريان تىلىدىن كەلگەن دېگەن بولىدۇ. ئىسرى دېگەن ئەبۇل قاسىم دېگەنكى، لۇغاتىل قۇرئان دېگەن كىتابىدا، معناه عهدي دېگەن بولدى. ئىسرى دېگەننىڭ مەنىسى ئەھدى، مېنىڭ ئەھدىم، ئەھدىنامەم، مېنىڭ ۋەدەم دېگەن بولىدۇ. نەبەتىي تىلىدا. ئەكۋاب، ئىبنۇل جۇزى ھېكايە قىلغانكى، أنها الأكواز، كوزا دېگەن بولىدۇ. نەبەتىي تىلدا كوزا دېگەن بولىدۇ، ئەكۋاب مەنىسى. كوب دېگەن نەبەتىي تىلدىن كىرگەن دەيدۇ. ئىناھۇ دېگەن، ئىناھۇ دېگەن مەغرىب ئەھلىنىڭ تىلىدا نضجه دېگەن، ئۇنىڭ پىشىشىغا دېگەن گەپ، پىشىش. ئۇنىڭ پىشىشىغا دېگەن بولدى. ئەۋۋاھۇن دېگەن ئەبۇ شەيخ ئىبن ھىببان ئىكرىمەنىڭ يولىدىن، ئىبن ئابباس رەزىياللاھۇ ئەنھۇمانىڭ يولىدىن رىۋايەت قىلىپ چىقارغانكى، قال، الأواه، ئەۋۋاھ دېگەن الموقن، جەزمىيەت قىلغۇچى دېگەن بولدى. ھەبەش تىلىدا، ھەبەش تىلىدىن كەلگەن. مانا، مۇشۇنىڭ قۇرئانى كەرىمدىكى مۇشۇنداق غەرىب سۆزلەرنىڭكى ۋە غەرىب سۆزلەرنىڭكى ئەرەبچىلىرىنى نەقىلدىن، شۇ ھەقتىكى كىتابلاردىن ۋە ئەرەبلەرنىڭ شېئىر توپلاملىرىدىن ئىزدەپ تاپىدىغان بولدۇق. ئەمدى ئەگەر بۇ سۆزلەر نېمىدىن كېلىپ قالغان بولسىچۇ، چەت ئەلدىن كېلىپ قالغان بولسا، تەبىئىيكى، چەت ئەلدىن كېلىپ قالغان بولسىمۇ، مۇشۇنداق، شۇلار تەبىئىيكى مۇشۇنداق نەقىل كىتابلىرىدىن ئىزدەپ تېپىپ، بۇنىڭ مەنىلىرىنى تاپىدىغان بولدۇق. والله أعلم بالصواب، وآخر دعوانا الحمد لله رب العالمين.